برنامهٔ شمارهٔ 169. در این برنامه فریدون حافظی، حسنعلی دفتری، منصور صارمی، محمد موسوی و جهانگیر ملک قسمت‌هایی را در مایهٔ دشتی اجرا می‌نمایند. پایان برنامهٔ تک‌نوازان.